درود درحبات شرپنده گوشدارو که چارو کمان ایسا خواهو شرنده جاگا رشته تو اشتر سلامت باته امروز بهار باته گموگر تیم بگنداته شرپنده مرسیمات که ایکسپو سنٹرا ایدا بوگا هند هبدهم بی بک فیر ازا کتاب مراگا ایدا سیسدا چه بورز اسٹال لگے تھا اور جتا جتا کنٹریاں چی ہم کستے اتکگی پبلشرزاں ہوتی ایدا کتاب جتگا ماروے توکا چارے وستگی سالا ادامات کرتا جتا جتا قسمیں جتا جتا تہرے کتاب ادا ساڑیتا ہستتا اور انو ادا دے گا کہ 50% کستے ڈسکاؤنٹ ہیں بیاید باری تو کارو میں چاریں کہ 50% ڈسکاؤنٹ ہیں ادا چیچی ہستے چونی چونی کتاب ہستے وہ کتاب آگو نہیں یہ ابدومی کتاب مراگا 2022 کے ماہ ایکسپو سنٹر کراچیا برجم دارک بوگا ہیں شرپندہ دکھے گپے مشورہ بوشن کہ ای جہانی کتاب مراگا اتہا ابدا ملکانی کے ساسا چھل ادارہ ہو پبلیشرز باہر زورگاں بزا آہاں وطی اسٹال ای کتاب مراگا اتہا جتک منا میدہ ترانا چارانا سیل کنانا کہ کتابی انہیں دست لکی ای کتاب اردو غزل میں سراپا نگاری یہ کتاب منا دوست بود جوانی کتابیت ہی منظور دیکھیں ہم لاتی کتاب چارا وتی واسطہ بلے چونکہ شاعری منی بون گپیں اما کتاب کے گوں شاعری یا ام گرنچا شعر ازم آگو ام گرنچا میں ایک باری مرچی کہت کگا زی منی آیگ نبوتا من لوٹن کے مرچی وتی امی تبے کتاباں بزرگا یہ کتاب مرا گئے تاہا سے آلند اولی آل مگولت نو دومی آلا روانچارن کے دا چیچے کتاب استے چونے کتاب استے منا باز جوانے کتاب دا گندگا کہ جتا جتا زندے تکانی باروا جتا جتا شوبہانی بابتا مشورہ ہے معلوم داری ابیدین کہ ایک کتاب مراگا اولی رندہ کدی ایر کنک بتگر ایک کتاب مراگا اولی رندہ 2005 ایر کنک بتگر کہ چا اما روچا یکوی بزا امک سال ای کتاب مراگا امی وڑا برجم دارک بیت ایدا ما لتی کتاباں کے دا ڈسکاؤنٹ 50% رسگا ہیں ودا ای اسٹالا کے مات کہاں کتابانی کے من یاد گوشے منا کمتر گندگا کے دا پاوت لتی کتاب گسین کنا زورا او مشورہ ای ہم بوشن کہ ای کتاب مراگا اتہا کجام ملکانی پبلیشرز یا پبلیشنگ ادارہ کیسے کائنت ہوتی اسٹالن جانے اسی طرح امک سال ترکیہ سنگاپور چین ملیشیا برطانیہ متحدہ عرب امارات و دیگر ملکانی پبلیشنگ ادارہ کائنت تو ادا اسٹال جنن منی کتاب جہاں سیل کنانا چھارانا کہ وتی ملکی مردوں میں کہ اماغوں ہاں کتابہ آجناگی است آئی بگن دا سلام دعائی ہم بھی تو ڈاکٹر حمید بلوچ نامداری پٹ پولکار کہ آئیا دو بیگ وتی پرکتگت کتابہ سلام و درود بتے پیدا ہوئی شرپندہ ماں وتی کتابانی ہی ماہے کسی راشن وتی زرتا کہ ای منی کتابہ کہ ماں زرتگن جتا جتا ہیں لفظاں کا گوام گرنچی کتابہ گیشتر منی سبجیکٹ شاعری ہیں تو ماں کستے شاعری ہے والا ہوتی یا کتاب زرتگا اور شما ہم بھی آئیت ادا کستے ہوتی کتابہ بزور ہے اور ادا یکدو انچے وہ کسٹال ہستا کہ ہاں بعض کم شرن ڈسکاؤنٹ یا دے گا 50% وہ 5% وہ چھونی یہ دے گا ہاں لاتی چھل دے گئے لاتی 60% دے گئے بلے انچے کستے چھے ہستا کہ وہ کسٹال ہستا کہ آہانی کتابانی نیاد چھونی یا کم میں لاتی انچے ہستا کہ آہانی کتابانی نیاد 5 صدیں 16 صدیں 2000 یہاں پر 50% دی گا بلانچے بک سٹال ہستا کہ آہنی کتابانی نیاد 65 400 یا 600 ہم ہستے کہ آپ 50 ڈسکاؤنٹ دیے گا شما ہم بھی یہ وڑے بک فیئر یا کتاب مراگا ہانی یا مزنے فائدے ایشن کہ
جتا جتا ہندو دمگان چھ ما پبلیشرز ہیں کہ آہنی کتاب ایک کراچی یا لسنا کپاں یا لاہور ہے یا دیگی جاگے کے پبلیشر ہیں آہانی کتاب ادا یک جاگا لسا یکی مرا گئے تو کا مردمہ دست کت کت کرنا شربندہ معاشرت تو کا سیل کت چارت ہنگتا شود اس کت کرنے کے رش ہیں مردم سکبازت کا کتاب ہوں زبردست زور کھائی اما مردم کے کتاب شوقین آہاں ہوتی واسطہ کتاب ضرورت مزنی کے ساتھ سے کتاب ضرور بو گئے اور مطلب اس کہ سائنسی دورہ ٹیکنالوجی دورہ مردمانی شوق مردمانی ہوب مردمانی واحق گوں کتابہ کتابہ نسستا بلکہ انگتا مردم گوں کتابہ ہم گرنچاں کتاب ضرور گا شما دی سود کنے کہ دا منی بیک گراؤنڈا مردم لینے سرا اوشتا تگا اور رو گے واسطہ آہانا توکا رو گے واسطہ نمبر سرا اوشتا گئے نمبر سرا اوشتا تگا ایکسپو سنٹر ہیں دا یہ ودی شما دی سود کنے مزنی کے ساتھ سے مردمت کگا یہ اسٹوڈنٹس ہستاں زندے جتا جتا تکاچی مردمہ کیا کتاب زورگات کگا شما ہم بیایت دا بک فیئر تھا کہ 12 دسمبر تک ہستے اگر شما کسی کتاب زورگ لوٹے تو یہ دا ایکسپو سنٹر ہے تو کراچی ایکسپو سنٹر نامدار ہے تو اسے لوکیشن کو جام جاگے شما آگا نیٹا اچھی سرچ کرنے شمارا ایکسپو سنٹر کاری ودی کے کتاب مراگا بڑھ جائے ودی کس طرح سا خاموش ہم کل بھی دیت پاکی آوندے میں ارباؤٹ